أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الذين آمنوا وكانوا يتقون لهم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله لا تبديل لكلمات الله. ألا ولا يحزنك قولهم إن العزة لله جميعا إن العزة لله جميعا هو السميع هو السميع العليم. بسم الله الرحمن الرحيم. ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي
كفروا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب وإلى ربك فارغب. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو إن شانئك هو الأبتر. لم يلد ولم يولد لم يلد ولم يولد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم.
اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم صلاة وسلاما عليك يا سيدي يا رسول الله. اللهم إيمانا لا يرتد ونعيما لا ينفض ومرافقة نبيك صلى الله عليه وسلم في دخل الجنة. اللهم يا حل المشكلات حل مشكلاتنا ومشكلات جميع المسلمين. اللهم يا شافي الأمراض واشف أمراضنا وأمراض جميع المسلمين. یا اللہ اپنی رحمت سے فضل سے قرآن شریف کی تلاوت کی برکت سے قرآن کے بعد دعائیں قبول ہوتی ہیں قرآن کی برکت سے. یا اللہ صاحب عرس کا فیض ہم سب کو عطا فرما. یا اللہ صاحب عرس کی نظر عنایت ہم سب کو عطا فرما. یا اللہ اس گھرانے پر قرآن نازل ہوا ہے اسی طرح ہم سب کو قرآن پڑھنے کی توفیق عطا فرما. یا اللہ دونوں شہزادگان کو یا اللہ حضور قبلہ پیر صاحب کی نقش قدم پر چل کر اللہ کی رضا خوشنودی مصطفیٰ صلی اللہ علیہ وسلم حاصل کرنے کی توفیق عطا فرما. حضور قبلہ پیر سید اظہر شاہ صاحب کی صحت برکت عطا فرما. ان کا سایہ حق اہل سنت والجماعت پر قائم دائم فرما. یا اللہ صاحب عرس کی برکت سے یا اللہ جب ہم اپنے گھروں کو یہاں سے جائیں تو ہم سب کی بخشش فرما. یہاں سے اٹھنے سے پہلے ہم سب کی بخشش فرما. وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی